بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تاں دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں نال خیر دے، اساں آپ دے بہاولپور دے وچ انٹر تھیندے پئے ہیں۔ بہاولپور شہر the review check کروینے۔ اے پل ہے، اے سارے استاد ٻیٹھن دے۔ تے الحمدللہ، اللہ دا لکھ لکھ احسان ہے۔ تے رات دا اساں پڄے ہیں، لگ بھگ 3:30 the time ہے۔ تے یقین کرو، بس ٻہوں ذلیل و خوار تھی تے مسے مسے اساں یعنی کہ نا بہاولپور رات پڄے ہیں۔ فائنلی ویور سویر تھی ڳئی ہے، الحمدللہ، الحمدللہ، اساں آپ دے گودام دے وچ پڄ آئے ہیں۔ اے گݙی ساݙی حاضر ہے گودام دے وچ، اے ساݙے ککڑ ہن۔ تے جیڑھے بھرا نویں ہن، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کر گھنن۔ اے سی ساݙا دوست ہے، بھائی ہے، عادل بھائی، ٹھیک ہے۔ اس توں بعد اے ساݙی گݙی ہے سی، اساں خان صاحب دے سپورٹر ہیں سی۔ باقی کلر چیک کریندا پیاں، کلر لتھا کھڑے یار، کلر دوبارہ کراؤ سا جی۔ اچھا جی، جیڑھے بھرا نویں ہن، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کر گھنن، گھنٹی دا بٹن دباوݨا او بالکل نہیں بھولݨا۔ باقی اڄ باڈی والے آسن، ایں گݙی دی باڈی کھل ویسی تے باڈی ٻئی آ ویسی۔ باقی جناب اعلیٰ، تہاکوں ملوینے ہیں ہک ٻئی ہستی نال، محمد ساجد، جیڑھے یعنی کہ ٻہوں اچھے دوست وی ہن تے ساݙے بھائی وی ہن۔ ساجد بھائی، ایݙے آؤ نا، ایݙے کیمرے چ آؤ نا ذرا۔ باقی اڄ ویڈیو چھوٹی بݨائی ہے، انشاءاللہ، انشاءاللہ ویڈیو ہݨ نیکسٹ ٹائم جو ہے نا، او ٻہوں وݙی بݨیسوں، کیونکہ اڄ ٹائم تھوڑا ہئی۔ اڄ دی ویڈیو دے وچ آپ دے محسن کوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔